أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق، ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم، وعلى آله حق قدره ومقداره العظيم. ورضي الله تعالى عن أصحاب رسول الله صلى الله عليه وسلم، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. إلى شيخنا الختم التجاني، توجهت لنا همة للغير ليست تميل به في الورى، نحظى بنيل مرادنا ويلقى لنا عن كل ضيق سبيل. إن غريك دي بمتد درس جمندي، درس دروس اللغة العربية لغير الناطقين بها، توقع الجزء الأول. Deftere jenginonde en waawde huutoraade ɗemngal arab ngal tawa to bange nutqan wa fahman wa tashihan. Mbaawa haalde so haalaama nana, tawa kadi so ñawnaama aɗa waawa sellinde. Wonaa ko ɗum woni faandaare maa janngude de, aɗa anndi mboɗo heewi dem arab ni itti. So a ƴeewi jooni ko wiyete sam'u ko, so mi wiima a tasma'u lugata al arabiyya تقول لي لا أو نعم. أرنا نعم قال أرم بيأكم أي ولا لا كونون نندي ده لو وانا نندي كفامدي سبو نندي كنندي هيرو تن نندي سوت دون كويتة ها سامي توه يتكلم مني وا مني يوم هار فيت كأنا نيجو كسوت وارن نندا كونو سمي لو جونا أنا أتتكلم أتسمع اللغة العربية هو كبيرة هو كباندي دين pandi dimo ko bela so halama ada fam so halam ada fam na rubbama tasma wala tatakallam lawawi taw ada nana dum so halama ada nana tant am joni so arab halam kala ko neda arabanna kono sa biya ma ya hal arab non bon kasi dindi jumlo kono non kala bawda halde sindina jumla kam force onon tan wiidi min atakallam wala asma hada ghayru sahih mala hala arab kono mi nanata arab dum sellani kono non asma ul arabiyyah wala takallamu biha mbira nana arab mi halata arab afan jomam jidda ko rendinde gedde didde fof nande de go halde de did sellinde de tati wawbe o wi koy tamarin gonno den tamarin mi wimo woni exercice woni test neddo o mbele o fami e darfu mo o wonno e dow mum joni ko exercice tati bi o wi iqra al mithal thumma habbil al jumal al atiya mithla mithal mo fay addande mo do joni e arwan ya jangu dum ha sella tagal dum mbatta jumlaaji garoji goddidi hono mo o windan maado adande o windani mo jumla o wi ma joni misal zainabu kharajat min al fasl zainabu mbita ko zainabu kharajat ha taw ko taw tanis wana kharajat ha min al fasl bayde ko zainabu mbida abita kharaja abita kharaja zainabu ko deb ismu o ko muzakkar kono jinsu o ko muannas fam dum fi ismu o ko muzakkar kono jinsiyya o ko muannas jangnino on saha ismu in ara mudhakkar taw jinsiy mun ku mudhakkar ismu in ara muannas taw jinsiy mun ku muannas ismu in ara mudhakkar taw jinsiy mun ku muannas ismu in ara muannas taw jinsiy mun ku mudhakkar misal zainab ko enje ya sa wi zainab ismu ko mudhakkar kono jinso adan gorko wi taaki zainab kono ismu sa jeewi dum adan yedo ko ene tindin ma do dum do ko dewu e inne de wana ta utanis wana hita wadda ay ismu o kanyum ko mudhakkar kono jinsu o ko mudhakkar muannas jinsu o woni neddo ha linyol neddo o sadi yo hol ko woni ko debbo wala ko gorko hol ko biira debbo biita wana sahaji sawi joni aisha wala fatima ha ay ismu o ko muannas jinsu o kadi ko muannas aisha ta utanis nan do ne anda dum do kam ko inde debbo tan kono kadi tawa kadi biyeteedo ndeedo inde o ko deb fami sali muhammad ismu o kumu zakar jinsu o kumu zakar kono sawi talhat ismu o kumu annas kono jinsu o ko muzakkar
واضح. نعم. أنا أفهم دي مسؤولي. ها؟ أفهم من الموت. الحمد لله. لما أوي مثال بيا زينب خرجت من الفصل. نعم. زينب يلتي أو إندر جنجر دندو. ونسال ولا بيا كلاس. هم. جون دندوكم كمفرد. وانا اقرا المثال ثم حبل الجمل الاتي مثلا على زينب اسم مفرد ولا ديدو غن ولا غوت دوم وادي بيتا كو خرجت اي امو او وي زينب وامنه ومريم ابيتا خرجت بيا خرجنا من الفصل خرجنا من الفصل اي خرجنا او بدل من خرجت do wonno goto ko kharajat ma dama ko debbo do wonno gorko ko kharaja ma dama ko gorko wonno jam muannas beta ko kharajna kama huwa muwaddahun fil mithal la dinira go misal hen wana so wonno worbe beta ko kharaju beta ko muhammad wa ahmad ha wa hamid kharaju min al fasl kon ay beto ko rewbe beta ko kharajna min al fasl wadi jon al mudarrisatu ذهبت الى الفصل المدرسه ذهبت تا او علاكو ذهبت المدرسه جنجينو ودبو او ذهبت ويهي الى الفصل فيود دو جنجيردو ولا دي بيادو كلاس ياو بسم الله جوك كيدي دو كان دات المدرسه ذهبت اي بيا جون مي وي ما جوني المدرسه والطبيبه والممرضه ياو نعم ذهبنا الى الفصل جميل جدا واكيد ايضا ها اي كمدرسه ونه ذهبت الى الفصل ها كما ان زينب خرجت من الفصل زينب وعامنه ومريم خرجن من الفصل جوني سايدي هو تراد توكو خرجنا ولا ذهبنا الفو ما غدا ان دروبي امبا ما بياك دي زينب وعامنه ومريم يا ذهبنا كون بايدو عندكم مدرسه غدا تاو كو اسمك دي بادو ني بيا مدرسه والممرضه والطبيبه ذهبنا الى الفصل ولا الطالبه الجديده جلست في الفصل المود كيسو وني اليف دبو كيسو ها جانغو دبو كيسو جلست او جودي ما اي اندر كلاس في الفصل في الفصل ظرف مكان نعم في الفصل واضح ها ايوا جون كادي مبيا جمع مودو جمع ايه الطالبات الطالبات جدد الطالبات الطالبات الجدد جلسنا في الفصل واضح بنت محمد بنت محمد ذهبت الى المدرسه نعم بي محمد دبو ويهي فودي ايكول جمع مولود نعم بنات محمد ذهبنا الى المدرسه جون اوي اشير الى الاسماء التاليه باسم اشاره للقريب هذا هذه هؤلاء اوي شانل حسين اشير يا جوفر الى الاسماء التاليه نعم ان دغاروجي لسدي اخي اختي رجال امي طالبات مدرسون ابي طالبه طبيبات تجار من فوق اسماء ان تون اسم مفرد ان تون جمع نعم جون نون او وي او يدي تستو دما او اندا بلا اواوي سيرندو نو غوركو جوفرتي انو دبو بلا اواوي سيرندو نو غوتو جوفرتي انو dental jofarte naam wi ma wadda ashir jofono mi do ila al asma italia fewde inde paade arde de bismi isharatin jofor da dum ismu ishara en teta ko lil qarib en ismu ishara ni wodi lil qarib ni wodi lil ba'id wana al qarib hadha hadhihi haula wana lil ba'id dhalika tilka ulai wadi jol هذا هذه هؤلاء جونن او دو غوندو يس بيتاكو هذا اخي ونكو اخو نون اخوكو اسم مذكر ود او جوفرتيكو هذا او جوفرتاكي هؤلاء سبو وندمو غوتو او جوفرتاكي هذه سبو وندمو غورك بيتاكو هذا اخي وانا ديمو اون
هذه أختي ونوك دب بيتاوكا هذه أختي أبيتاما هذا وانا تاتبي جو رجال ونتون هؤلاء رجال هؤلاء رجال ونو رجال كو جمع مذكر وانا بعدك هؤلاء ونينو انجو فرتي مدرسون هؤلاء مدرسون طالبات هؤلاء كدي طالبات يما هؤلاء روبي وربي فوف كوتيان افامي هؤلاء النسوة هؤلاء الرجال فوفتن وهؤلاء بيتا ود هؤلاء مدرسون هؤلاء طالبات بيدو المو روبي هؤلاء بن جوفرتي ايوا نعم جيغون امي وانتو هذه امي نعم ما اكرمها نعم هذه امي افهم ودوني نينا ايوا ابي هذا ابي طالبه هذه طالبه وقال مدب طبيبات هؤلاء طبيبات تجار هؤلاء تجار هؤلاء تجار جون اكزرسيس كدي جوي بيج ولا بيا اختبار بطل جوي بيج ولا تمرين بطل جوي بيج وين ضع في الاماكن الخالي من الجمل العاتيه ضميرا مناسبا اما بدل هو بدا ابلاس مود ولا هي بدا ابلاس مود ولا هم بدا ابلاس مود ولا هن بدا ابلاس مود فوق دمائر ويتي هو كو ضمير غائب هي كذلك هم كو ضمير غائب توكو جمع هن كدي كو ضمير غائب توكو مؤنث وانا دون كو ويتي دمائر كو السلام وما دع في الاماكن الخاليه من الجمل العاتيه ضميرا مناسبا ضمير جاد دوني نيبدو اي بلاص مود ما وني مبادا دون هو مبادا دون نيبدي هي مبادا دون نيبدي هم مبادا دون نيبدي هن مبادا دون نيبدي من هذا الرجل من هذا الرجل هي مدرسنا نعم هي مدرسنا من هذا الرجل الله قدر ما لنا من هذا الرجل هو مدرس هو مدرسنا وانا ما دام هذا الرجل هو من هذا الرجل هو مدرسنا او كجينو كم رجل هاولي سي اي من هذا انبير هو قدمير غائب تكون جوفرو من هذا في اسم الاشاره للقريب اي من هذا الرجل ان اجوفي كون جابي دو مو وقت دو كو غيب ويالي اودو وي كانكو اندو اودو ان جوفر داكو هولي اودو غور ويالي مو اودو غور كو وني جنغلومي وي كو كانكو وني جنغلومي كانكو وني جنغلومي اي كانكو اندوتي بلاص اودو سابو اودو جون فيتو غوناني اكو بوكون غارا جون تواني داي غالي مود بيا من هذا الرجل اي اودو ساوي كانكو وني جنغلومي اي نو دامي كو اكو تو ونن تون كو ويرني دو اي بيا هو مدرسنا هو مدرسنا اين الطالبات اين الطالبات اين الطالبات موجود اين الطالبات اين الطالبات اين الطالبات هن في الفصل هن في الفصل نعم هن في الفصل نعم اوتو الفي بي رو بي غون بها هن كم في الفصل نعم هن كديكونو اين الطالبات هتو بي غون ربما ان يكون موجودا هنا ولا تاي بن دوني افان كوما نجم يالت دو جيم بي يو هدو عبد الله ولي تو عبد الله نان دوكو ونو مي اندا عبد الله بياكم يو من دو دي من دو دي ندر كلاس ولا هدو سدا بيرو دي غون هي بن دو دي كلاس كون ونو كوما بيو كو دي دو ديدو غول اربي جوني ما بابا اندو دي كي بن دو بال ودي اين الطالبات بيا هن في الفصل من هؤلاء الفتيه نعم من هؤلاء الفتيه ارفع صوتك وخذها لا تخف من هؤلاء الفتيه وابناء المدرس هم ابناء المدرس نعم ودي فيتيه رام كولا افهم فيتيه كو اسم مؤنث كبانجي ها نعم اسميا كنت بانجي جنس اوكو مذكر كما قلت لكم عانفا ولا ها اي فيتيه نكو جمع فتا نعم وانا مسغا ساد ورد سينو غرو بي ويتيه كو
فتيات فتيات هكذا ودمنا هؤلاء الفتية بيتاكو هم أبناء المدرس كم بيكو بيكو جنجنوا أين الطالبات أين الطالبات الجديدة وتعلموا الدب كيسو أول هي في المكتبة ومن هذا البيبلوتكتو هي في المكتبة مكتبة ومن هذا جنجرد ولم بيها سجيتورد ولم بيها بيبلوتك من هؤلاء الناس من هؤلاء الناس هم هجاج من الهندي بيدكم من هؤلاء تيكو الناس بتاكوهم فاني عند الناس يستوي فيه الرجال والنساء وانا يمبي روبي اورد فو مناصران بيس كون ساوي رجال ايلتني روبي ساوي نساء ايلتني كون ساوي الناس انا ني روبي ورد فو وانت ويتيكو هم التغليب فاني تغليب مذكر فاني وكون ويدي فوني فالي ساي فوت بانغ فرنسي دبو غور راهو صاف سو غوني دو وانا سو غوركو غور ني جيليم تان بيتا غو فو فالي اتان ا ودا بي تغليب غوركو غوتو نجال اناد اي دوما دي مو تيدينده ندو نون بيا دو فو دو وري فول فوتي كامبي بيتا غو مول فالي بيرا مول فالي مول نون نجا فالي ولا فالي تيدينده ندو واسا بلا دوم كليير وني بلا دوم كيبينا فان كو غوت كالا مو ييند دنت فان انا علمي تو كان امه ابراهيم امه واحده اي ابراهيم غوت ديك امه ديو امه كو دنتال مول دو كون ديو ابراهيم غوت اي دا الله حال درما كون دي حال مكو بيسيغ فان وري من هؤلاء الناس بياو هم حجاج من الهند اين الطبيبات هوتو راوب وني دكتوريه انفيميك راوب بي تو غوني بيا ايو هن في المستشفى الولاده ابن دو مستشفى الولاده سيكو بي ماترنيتي بيدو مندا وانا ماترنيتي تو غوني ويتو مستشفى الولاده وني دو تاو كو خصوصي ني هرتي دو غاروبي جيبنوبي كاني من ولاده غاي واضح اوي من هذا الولد الذي خرج من بيتك قولي او دو بيدو جالتو دو هني سودوما بيا هو ابن اخي هو بي مسيد من هذا الولد الذي خرج من بيتك قول او دو سوكا جالتو سودما بيا هو ابن اخي هو بي مولا ولا كو بي مين من اين هؤلاء الضيوف بيدو هوبو هوتو غومي بيا هم من الرياض هم من الرياض هم من الرياض رياض من كابيتال عربي سعودي من اين هؤلاء الممرضات قال بيدو هن انفيرميج يدو ريو بي انفيرميج قلت بغومي بيا هن من الفلبين غومي كو فلبين من هذه الفتاه قال اودو سوكا دب بيا هي بنت المدرسه او كو بي دبو جانغينوو جونووي حاتي جامو الاسماء الاتيه ادودو جامو اند غاروجي دي جامو اند غاروجي دي اند غاروجي فوكو مفردات كالين اند دو هادو هن كو مفرد جونن جامو مودول اختون اختون جامو بيو اختون اختي اختل جمع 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 اخوات اخوات اخن اخوات وانا بنت بنت جمع مودم بنات بنات مسلمات جمع مودم مسلمات مسلمات طبيبه جمع مودم طبيبات طبيبات طبيب جمع مودم اطباء وانا زوج جمع مودم ازواج زوجه جمع مودم زوجات افامي فتاه سوق دب جمع مودم فتيات كبيره مود كبار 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 ولا كبيرات فوين ان شاء الله اي ديدو فامينا في دب انا واي ويد الطالبات ولا الممرضات كبار تاويان كبيرات انا واي ويد بكدي كبيرات افهم نعم انا واي ويد ب كبيرات انا واي ويد ب كبار كونو غوركو اواوي دم كبيرات jin mi widema ko debbo o mo rendi do e gorko o kono gorko o rendani afami o do ko kabiratun sai kabiratun tan anduko debbo wana jonno sa dawadum jabu biita ko kabiratun kabiratun walla biya
كبار ولم بيا كبار ها بيا نساء الكبار نساء الكبيرات كنن ددغه فوين سين طويله ها ديوالو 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 ولا طويلات فو خدي نسال ديوالون اي رجال وطوالون ها فوانا كدي اون طويله بيا خدي ديوالون ان سال طويلات كدي ان ان سال جديده جديدة ولا جديدات جدد جديدات نسيت بانج معنا ساي جدد كو بي هسبي دوتا كون ساي جديدات كان وورن كو كيس بيع الاسباب جديدات الاسباب جديدات نعم تمشي دي كو دي كيس نعم وانا ودي كودي هوبي وانا جوندي غاري كانجي كودي كيس جوندي ران نيوتا فاما لا فاما وانا ندي دنك اخون اخوه كبير كبار جديد جدد جدد اللهم صل على سيدنا محمد وسلم.